دا ہرا کہ بک اسٹال ءِ شیوان ادبی کاروان بلوچستان نا پارہ غان خلکونو، دا صرف او انسانیت نا طور اٹی خلکونو کہ داڑے مخلوق برے، ایڑ لمہ غاک بریرک، داڑے کتاب آتے ہلیر اور اخس کہ کمک کننگ کیرہ خالد جان نا دا بیماری ٹی او کمک کیر۔ کل ایلم تان خواست کینہ، ایڑ تان خواست کینہ، بریر دا کتاب آتے ہلیر۔ اور عتیق حسرت صاحب، نم اینو دا کہ ہرا بک اسٹال ءِ خلکنورے نا بارو اٹ سر۔ کل آن مست نن نمے است ئنا حب اٹ بخیر اٹ پانہ۔ شیوان ادبی کاروان بلوچستان نا مسخت بیرہ انسانیت نا خاطران خالد پرکانی صرف تینا خاہوت، تینا ارا، تینا خاندان نا افک، بلکہ او بلوچستان نا کل ئنا چنا ءِ، او ننا کل ئنا ایلم ءِ، ننا چنا ءِ۔ اینو خالد پرکانی صاحب نا ہرا دا اونا ناجوڑی نا حوالہ ءِ نن بنگن، ننے بھاز صدمہ مسک، تو نن تینا اسہ کوشش اس کرین کہ شیوان ادبی کاروان نا نیمہ غان اخس کہ کتاب آک چھاپ مسنو، نن دافتے اگر خالد جان نا خاطران وقف کین، دافتے عطیہ کین، دافتا اخس کہ سودا مرہ کتاب آک، ہندا پیسہ اونا علاج نا حوالہ اٹ لگر۔ تو دانا کہ ارے صرف خالد جان نا صحت یابی نا خاطر۔ تون براہوئی کتاب آکو اور گڑاس بلوچی نا کتاب ہم ارے، گڑاس پشتو نا کتاب ارے۔ اور دا وخت نن تون براہوئی اکیڈمی نا سیکرٹری جنرل محترم سوسن براہوئی صاحب ننے 90 کتاب تسنے۔ اور ہندا طریقہ ٹی نن تون افضل مراد صاحب اور غفور ساسولی صاحب تقریباً 100 آن بڑزا کتاب او ننے تسنو۔ تو ننا کوشش ہندادے کہ دانا مطلب دا اف کہ ای بریو داڑے کنا اگر من پسند و کتاب اس کنے رسینگ پی ہلپر۔ نن سنگت آتان ہندا خواست کینہ کہ بجائے نم اگر ہندن پیسہ جمع کیرے تو او اسہ جوانو عمل اسے، اگر نم داکا چار کتاب ہربو، ہندا کتاب آتے دوارہ لائبریری تے تخبو کہ ننا براہوئی نا پیسہ غاک واپس کرے، ننا اسہ براہوئی شاعر ادیب سے نا صحت نا حوالہ اٹ لگر۔ سر، ننا خواست آک ہندادو، اخہ در کہ ننا ادارہ غاک اریر، ہر کس تینا تاپ شاغے، ہر کس تینا وس و طاقت نا کچ۔ داسہ ننا طاقت ہنداخس اسکہ کہ نن تینا چھاپ مروک انگا کتاب آتے نن وقف کرینن۔ ہندا طریقہ اٹ براہوئی اکیڈمی نا سنگت آک، سوسن صاحب تون ننا ہرا گپ مسک تو دا حوالہ ٹی فکرمند اسرہ کہ نن خالد جان نا خاطران اسہ انشاءاللہ اسہ جوان وڑ اسٹ کمک ءِ کینہ۔ ہندا طریقہ اٹ افضل مراد صاحب، ڈاکٹر عصمت اللہ درانی صاحب، او کرے مالی کمک ہم تسنو ایکتا۔ تو دانا خاطران ایلو ادارہ تان سرکار آن ہندا خواست ءِ کہ خالد جان کون انگاتے بچفنگے۔ مہر چینل نا کنڈ آن بھاز بھاز مہربانی۔ خالد جان نا بیماری نا حوالہ اٹ کہ ہرا دا اسہ کمکاری نا اسہ چنکو درشانی اس مننگ ٹی ءِ، تو بھاز بہترین سمجھیوہ تے اور بھاز گچین سمجھیوہ تے، گچین دا خاطران سمجھیوہ تے کہ اسہ ننا جوانو سنگت سے نا اگر کمک دا ذریعہ اٹ مریک تو بھاز بہتر ءِ، بنسبت داڑان کہ جی نور احمد سے نا ارا ءِ ٹکیفے جی کنے 500 ایتے، 5000 ایتے تو اولائی بندغ ہم یقین کپک پہ جی دا امر اس خواہوک اس بسنے۔ دا اسہ بہترین عمل اسے اور دا عمل نا ذریعہ اٹ اے خالد جان نا کمک ہم مننگ مریک اور ساتھ ساتھ کہ دا کتاب نا خواننگ دوستی ہم مننگ مریک۔ دا اسہ بھاز بہترین عمل اسے، بلکہ دا سمجھوہ کہ مہر نا ہندن کہ پن ءِ، دا واقعی مہر ئنا درشانی ءِ دا۔ مہر ٹی وی نا ہراکہ نمائندہ غاک نم بسنرے، نما کل ئنا شکریہ ادا کیوہ۔ اور داڑان علاوہ کہ ہرا بندغ آک نن تو دا مہم اٹ شریک مسنو اور کمکار ءُ، او کہ ارے سوسن براہوئی صاحب نا شکل اٹ اور افضل مراد صاحب نا شکل اٹ یا کہ ارے ایلو سنگت آتا ہرا کہ مخیر حضرات آکو کہ مکمل نن تو تعاون کننگ ءُ، او کل آتا شکریہ ادا کیوہ۔ اصل ٹی شیوان ادبی کاروان نا دا مہم نا سلسلہ نا مقصد دادے کہ اینو پاکستان اٹی بلکہ خاص کر بلوچستان اٹی ہرا موذی آ مرض پھیلائنگانے کینسر نا شکل اٹ، او ننا کئی پھل آتے بارفینے۔ تو اخس کہ وس و حیثیت، اخس کہ طاقت کہ نن ہر وڑ اٹ کوشش کین، کمک کین کہ دا موذی آ مرض نا مقابلہ ءِ ہرا ڈول کین۔ موت زندگی اللہ نا طرفان ءِ، لیکن نن تینا ایلم تے، تینا چنا تے دا تکلیف اٹی خواپنہ۔ تو ہندا سلسلہ ٹی شیوان ادبی کاروان نا سنگت آک اسہ ہمت اس کریر۔ داڑان علاوہ ننا بلوچستان نا تمام مخلوق ہندن ہر ویل اٹی مقابلہ کننگ کہ بھلو ہمت تخک۔ کل ہمت کریر کہ اسہ مہم اس ہندنو نن چلیفن کہ ہرا ننا ورنا انگا شاعر خالد جان پرکانی کہ او اسہ تینا ارا کے، ٹھیک ہے، اسہ ورنا سے اور اونا، او پورا بلوچستان نا خاطر ءِ کہ اسہ ہستی سے ننکے کہ او اسہ لکھاری سے، او اسہ نوشتکار سے، او اسہ جوانو فکر اس تخک۔ اور نن اللہ آن ہندا دعا ءِ ہمیشہ خوانہ کہ اللہ پاک اودے صحت ایتے اور ننا اوفتون رابطہ ءِ ہم۔ نن اونا کہ ارے حوصلہ افزائی اور اونا صحت نا خاطر ءِ اوڑتون کمک کننگ کہ دا مہم ءِ چلیفین۔ نن تو پین ہچ اس الو، چار کتاب نن تو اسرہ اور چار کتاب سنگت آک جمع کریر، داڑے تخار تاکہ نن دا کتاب آتے بہا کین اور دافتا بہا ءِ خالد جان نا علاج کے عطیہ کین اور مخلوق ہنداڑتو اوار گڑاس تعاون ہم کیک اور ساتھ ساتھ دا کتاب آتے ہم خوانک۔ ہندن خالد جان نا ہرا فکر ءِ کہ علم بشخک تو نن اونا تعاون نا خاطر ہم ہندا مہم ءِ شروع کرین کہ وہ اونا ہمو ارمان ہم پورو مرے کہ علم تالان مرسا ءِ اور اوڑکہ اونا علاج نا خاطر تعاون ہم مرسا۔ ای کرے تینا شیوان ادبی کاروان نا پلیٹ فارم آن اور مہر ٹی وی نا توسط اٹ تینا تمام کرے قبائلی معتبرین آتن، تمام کرے عوامی نمائندہ غاتن اور سرکار نا ہراکہ عہدہ غاتیا تولوک ءُ اوفتیان ای خواست کیوہ کہ دا مہم کرے صرف خالد جان نا علاج اسکان if, دا مہم سوشل میڈیا ٹی، دا مہم کرے ہر گلی و کوچہ ٹی، ہر بلوچستانی نا توار ءِ کہ داڑے بلوچستان ٹی کینسر نا ہسپتال اس، دا کرے نن کہ المی ءِ۔ داڑان علاوہ داکان مست ہم کرے سوشل میڈیا ٹی خبر آ گردش کرینو کہ اٹ ورنا the cancer کرے بیران کرینے۔ تو نن دا خواپنہ کہ شے مرید، ریحان آنبار یا کرے پین ننا ہرا ورناک کہ کینسر نا موذی آ مرض آن ہنانو یا کرے ہرا تکلیف ٹی او امل اور خالد نا صورت اٹ، تو نن کرے اللہ پاک آن ہمیشہ خواست کینہ کہ نے اللہ دن انگا آفت آتن، دن انگا موذی مرض آتن ننا کل ایلم تے ایڑ تے پناہ ایتے اور ساتھ ساتھ نن دعاگو ان کہ اللہ پاک اوفتے شفا ایتے۔ تو اوفتیان کل آن ای خواست کیوہ کہ او دا مہم اٹی شیوان ادبی کاروان اور مہر ٹی وی نا توسط it the پیغام ہر جاگہ اسکا سر مرے کہ کینسر نا ہسپتال اسے کہ توار ہرفنگے اور ساتھ ساتھ کرے تینا ہرا غریب غرباک ہرا چاہے مرض اٹی مبتلا او، او کرے حیثیت تخپسہ کہ او جاگہ سر مرے تینا علاج آتے کرفر۔ تو اوفتے کہ باید کرے ننا مخیر حضرات آک است نا حب اٹ تعاون کیرک۔ ای کرے مہر ٹی وی نا توسط it the توار ءِ بڑز کرینٹ، اومیت کیوہ کہ ہر گلی و کوچہ دا توار بڑز مریک اور دا کل کرے انشاءاللہ ننا بلوچستان نا مخلوق اسہ ایلو نا کمک ءِ کہ ہمیشہ ہر ویل آ بش مریک۔ ننا مخلوق آن ہندا خواست ءِ کہ بریر دا کتاب آتے کہ نن خلکنن خالد جان نا ہندا بیماری نا خاطر آن، او بریر دا کتاب آتے ہلیرک اور اخس کہ داکا پیسہ اس مچ مریکک اوتے خالد جان نا بیماری نا خاطر آن نن کراچی آ راہی۔ کل آن مستی شکریہ ادا کیوہ مہر ٹی وی نا کہ او بس داڑے نن تو ساتھ تس۔ ای شاہد شاز، آفس سیکرٹری it شیوان ادبی کاروان نا، ہرا وڑ کہ نمے کل سما ءِ کہ ننا گچین انگا نوجوان شاعر خالد جان ءِ، ہرا کہ دا موذی انگا بیماری دتر نا کینسر مسنے، تو داڑکہ اخس کہ ننا وس و کوشست آک نن کننگ ان تہ، نن پانہ دا کتاب آک سودا مریر اور حسب توفیق اخس کہ دا سنگت آک دا کتاب آتے کہ قیمت تننگ کیرہ، نن کتاب آتے کہ ہرا کہ بہا او تہ لکھوک ءِ، نن اوتے ہم پاتنن۔ اخس کہ کتاب کہ ہر کس نا اخس کہ توفیق تننگ کیک، او داکا کتاب دیر اور نن تو تعاون کیر تاکہ نن خالد جان نا علاج کرفنگ کین۔ اور ہرا سنگت آک داڑے بسنو، نن تو ساتھ تسنو، اوتم شکریہ ادا کیوہ اور خواست کیوہ ایلو ادبی تنظیم آتا سنگت آتان، ایلو ادب دوست آ سنگت آتان کہ بریر، داکا کتاب ہلیر اور نن تو تعاون کیر تاکہ نن خالد جان نا علاج کرفنگ کین۔